محمدی دانے، واہ واہ۔ منی خاصیں سنگت، باور کن تو، منی حبر حضوره۔ محمدی چون نه، بابا۔ دشکام، آقای دشکام پرستار. ادا ہچ کس نیست. باش، جا یارو. زانت چی لوٹے؟ بگو بابا جان، کی شما ره بگرم؟ تو گوشے کہ تہ من رسون پانگ تو، منی واہگ شیگیں کہ تو تلفن ہانہ بگر، من زنگ جنوں ملکا، من پہ چوکان زنگ جتہ، من پہ دگہ کاری اہتگوں. زانتوں، پہ مریض گوشے. من نوکی پان شمی مریض بوتگوں. تنی وہدی 18 بہر رپتگ شمی مریضوں چارتہ. آ تو چیے گوشے؟ من مریض نگوشوں وتی، من یہ دگہ می ہمساہگ گوشوں. آدگہ تحت بیچارگ یک سرہ درد کشی. من دل نمانیتن. تو بیا بچاری یا گوان کن پہ دکتر، یا بگری ما و گونی حبر کنو دکتر گوشون چیم پیش آمدی، بیچارگ و ما دردن. برو بچہ، نگوشتوں. تو درستانی ہزم خدا بندے چک جایتے. جستی چہ تو ہستی. ہاں، بگوش بارے. تو چند نفری بالا سریه؟ من؟ یک شاہی بیچارگی. ہاں، تو گوشم من باز تکرار کنم پشیگ و آیگ و آیگ و آیگی درداں. باور کنم من تا ای راہ رو نرو، من دل پہ درد بی. ہر کہ چیر کہ چی حال درد کشی، منی اون تر دل سیاہ کنم. باور کن مردم بنی آدم دلی نسگی، من ہی بیمارستان وش نبیت. زنگو کہ بجن پہ دکتر. ہنچی ہبر کنہ شمبل. تو گوشہ من پہ دکتر زنگ بجنوں کہ الو، الو دکتر، جلدی، جلدی بیا، مریض ہنچو بدحال ایں. بابا مریض وتی کار زان، دکتر وتی کار زان، و زانی کدی بیتیں. تو اینکہ جوش یدگہ مریضان مجن شمبل. تی وتی مریض وت بزگ، بزگ وپتہ، ہچ ہبر ہم نکنتیں. بل دیگہ منہ. برو. یعنی مشمئی سنگتی ہمین کرنا ارزی، من تر رو جتہ برو بچارے گی. برو دیگہ، کلام وری مکن دیگہ. چون کنوں دیگہ؟ شر. روا ہاں، پہ دل سیت کہ نہ روا. ثوابی روپہ. بلے شی کہ واجہ ای کار اگہ گناہی بو، آ بیچارگ درد کشی، شیان دکتر صحیح نکنتے. گناہی بو شی کہ گردن ای درد کشہ، شی من نزان. وتی گو تلفن. الو؟ واجہ، ہمی دکتر لطیفی بگر، ہمی جراحی مردانی وصل کن. منتوار. ہنی دکتر چی بگوشم بیه؟ آن دیگه بیا. الو، سلام واجہ دکتر. شما ای درستین بیمارستان و دو پرستار یک خدای ہنچو اشتہ و رپتگی. باور کہ زیتر من چارم خدا شان نگہبان تو بس. ہان دیگہ. واجہ؟ شان اگہ تو صحیح بہ، شان تر صحیح نکورتہ، شان پہ تو در کنہ یا نہ؟ تو بزان تی ہبر نزورن درشہ نکنہ؟ بلے دیگہ من ہمشی شون جلدی پہ کہ بیای شما. ہو، گڑا کئے پہ من زنگ جتہ؟ واجہ، من کہ سرپد نہ اوں کئے بوتہ۔ من سجہیں وھد ہم بوتگوں، من کسی نہ دیتہ۔ شما پہکاں کہ ہچ چیز نہ زانے، گڑا کئے بیمارستان گوانکو زرتہ پہ من گوانکی جتہ کہ بیا و من گوشتہ حق انت کہ تی پہکیں پرستاراں تنبیہ ببن۔ گڑا شما شک کئے بوتہ؟ شما شک شعبہ بلکہ بازرس کسی ہتہ؟ چیت گوہ؟ بازرس؟ واجہاں، یک دمی منا ساروش نہ اتہ۔ تا من سار کو مردم پہ یہتتن تا۔ تا من رفتم دم در شم پہ یہتت تا۔ نکنه ای بازش شم در همی مردم یهته بی۔ دیر کن۔ ہاں، چیم کنی لاله؟ ما اود کم معطل بوتگ، ادا معطل۔ تو یک بر پہ من دل ہمو تی مریض کش مئیگیں۔ وت گپڑی دوا نہ رپتہ پد دپ داروان اوشتاتگہ۔ بلے با من رپت شا داروان اشتباہی داتہ مارا۔ او چونہ کات بزن تو پانک دکتر نہ برتہ؟ بلے من رپت دکتریا۔ دکتر سر شلوک ات، مریضاں باز اتن۔ مریض بازیں، دکتر کمیں، واجہ ما ای حساب کتاب نزانت۔ بلے من ترا دگہ جست کناں، تو کہ نہ رپتہ پیش نداشتگن دکتر، تو چون زانت اشتباہاں؟ ہے لالے، من رپت ودن دکتری پانگا، ہمیں نگہبان دفتر ہستیں دکتری۔ شی داروان ما پیش داشت، گوش ہمشان داروان۔ دگہ ما ہمشی خبر سیت کو دگہ۔ دگہ ما رپتیں۔ رپتیں اودا مریض تازہ شہ اتاق عمل در کرتت۔ شمئے مریض؟ ہاں، تازہ شہ اتاق عمل در کرتت۔ بعد مرا داروان دا۔ تو ہم داروان وارین؟ ہاں، وارین ما گندی، مارا بیہوش۔ بعد دگہ پرستاری داروانی چارے، گوشی، نہ بابا، یہ داروان وابی داروان ترش داتگ اشتباہی۔ واجہ، اگہ منی ہبر زورے، من گوشوں ہچ پہ نگہبانی ہبر، پہ پرستاری ہبر، پہ ہچ کسی ہبر غیر دکتری من شو مبے۔ پچی کہ آنی کار دگہ کاری، دکتری کار دگہ کاری۔ واجہ، پہ من دل چوش کن۔ مئی واجہ نوبت نرسے۔ شاہی روستا۔ منو ندو۔ ہمشان دمار زودتروک۔ یہ گولیان گندے شپی یکی۔ شان ہر 6 ساعتی دیگش۔ نہ، نہ، تو منتوار۔ شان دے منه۔ بچا، من دگہ تپانک دکترش مبرون و دکتر و من مگوشی کہ من چونش بدون شاہی، من چو سید کہ نبون۔ ای بندہ خدا اون دی چونه۔ بچا، من نتونم شاہی دگہ درد مجان بدون۔ پانه دکتر سک شلوکیں۔ و پیگ مکنه چی برسی۔ اگہ پانگ ای دکتر شلوکیں، من گوانک جنون دگہ دکتری۔ باور پہ خدا کنے، من پہ وتی چمان پہ دکتر شمارہ و نمبرہ ہمو لکھتگ اتاں۔ من دیستاں۔ دہ بخش می۔ من زنگ جت دکتر نیست۔ من گو تو چونکا کنی آیان نہ، پہ دکتران یا ریتاں مریضان شارے۔ آیان یا آیان بلے نزانم مار چونه۔ منی درد من زانم واجہ، تئی درد تو زانه۔ ہنو ہم من رو پیش دارم۔ تو بچا چون سچاری۔ سری شلوکات پان دگہ دکتری رو۔ واشن واجہ، منتوار۔ تو ہم واجہ دوانه بگیر، بیا من ہمو پانک دکترم۔ انشاءاللہ ای سفر رد نہ، بلے دکتر بیا۔ باش۔ نو واجہ مرد گو کہ من دوا وارینتہ و مریض واجہ پہ بیہ کپتہ بجاشی کہ پسار بیئتے۔ نو من بروسہ نکو، من گو حق من دکتر پیش دارم۔ رفتم واجہ دکترم پیش داشت۔ وتی دوایان و بلے 30 نفر اوشتات سر سپتہ۔ من گو ای سیاں مغرب اگہ منی وقت و ٹیم برسی۔ من دید نہ۔ منتوار و شام، بلے پنچمی چاہیں۔ ای ششمی ہم بو۔ تو زانه نہ، ما دگہ چیزی نیم چاہی، دگہ چاہی وری من تو۔ واجہ 30 نفر 10 دقیقہ بگوازین کیر واقع کن۔ این چیه دستی ترندت، ماشاءاللہ، خدا عمری بده این دکتره۔ 30 نفر بگوزی تو برو، تو مداوا بی، تو بنویسی چیش پکارن کی واکن۔ روان دگہ ملک دکتر یارا۔ مارا وت چوشیں زبردستیں دکتر ہستن۔ یعنی من چمان در اہتن۔ دگہ نورس گوش دارے۔ شما پاک کن درست گوش دارے۔ جان چون بو؟ من کہ نہ رپتم، من دفترچہ دا من لوٹت بگوشم دردی ہے شاہی ہے۔ من نگوشتگہ دارو نوشت۔ دفترچہ من ایر کو دارو نوشت۔ چنکہ من گل بوتم کہ اوہ، چی چنکہ ترند تیزین زبردستیں مریض۔ واجہ درسی وانتہ۔ چونکہ یار جان نہ تل کاپہ من اندی و تو ٹیم بہ بگوازینی۔ ہنچے کسی کہ درس بوان، مریض ندارم بچہ تو۔ میش می دکتر کو برو بازیں پرستاری نہ۔ میش می دکتری ہچ ہم نکپتہ بے مرو۔ شما ہزار گپتن، مروچم باز دکتر پرستار مروچی رویت۔ ارشی چند تو میاد، مان با در با، مان با در با، ہنچ کو ہچ نچارم۔ سلام۔ سلام۔ او واجہ دکتر جان، می مریض چونه کو ببارے؟ تی مریض تی چمی دیمه وشه، خوبه، چون انت؟ نه، دیگه همین تاریخی سه گوشو که مار مرو مار را عادت کن دیگه. نه، په امیت خدا مرهز مروچی، فقط هم بریم کارباران تریس بگیشین. بریم ما. آه، بریم حتی هیچ چیزش نبود. اوه، نورس، زو کن پوچنی گور دی دیگه. ها، همیشه. هر چی هست جمع کنی. پولکان هم بعد پاک تهران چی کن، بهره کنو. جمعش کن. الو مروارید جان، چونه؟ حالت خوبه؟ زوجوره؟ سلامته؟ مشت خوب دل سیاگ و دوری و دیدگ نه؟ پهل کنم نا. شنبل در بوره. نه که هنو دکتر یه گوشتی که شاهی مرخص ره، همای کارانم کنده بگیشی، انشالله مان بیاین همان کو. دمین بو شیطان دیگه. چون بوته؟ خبری گو شنبل داره گو من یه شینی. ماسی؟ ماسی چون بوته؟ هنو چونه؟ هما قلب انتی نه؟ واسه قلبه؟ هنو کجا ماسی؟ شما یک سال دیگه جایی. ناکو باران برته. منشین دیگه هیچ ترا ناکو باران میتشه و در بوه دیگه. باشه، بل شنبل بیت گوشینیم که ما حرکت کنه یا همان کو. وت پریشان مکن. الله نصیب دیگه، مشمه قسمت همیشیه. انشالله که خدا رحم کنه تا این مصیبت هم شه بین. باش. خداحافظ. اڑے گندے، اچنچو وہد شاہی چہ نادراہجاہ رکتہ، یکے روت، یکے کیت، آئی پس بیار، شی گوشت بیار، آئی زر بیار۔ واجہ شمبلی روچ در اتکہ۔ اے ٹپریں شمبل ءَ ہمے روچانی واسطہ وتا تیار کتا۔ ہاں کلی؟ ہاں چوش۔ مرچی شمبلی روچ واجہ۔ منی ہیالا شان وت ای تصادفش اڈ کتہ۔ شما چیے گوشے؟ چی؟ چی گوشے تہ؟ من کنگل آیاں۔ من زاناں ای مردمان گوئی کنگلا چیے کہ نکننت۔ شمبل نوٹوپ دیم داتہ، برو شاہی بزیر ببارتیں۔ بلے کمبہتی نوٹوپ سادگی۔ شما وت زانیت، شمبل ہم ٹگ و سیہ بی۔ ماشینی گوشتہ شان گوری بجن، ٹوکری بجن تو کہ من پہ ہمے بابتا ہم دیہی گروں، ہم مردمان ملام کنوں، ہم پنڈ و ہندی کنوں۔ الم بزان شمبل فلم لیب کن۔ ای گزارشگری زر، ای لیبجاہ زر، ای مچ و ڈگاراں، چوکانی معلمی، ماتی پیٹی داری پر شہ زر و طلائیں۔ گڑا ای گریب شاہی شیپ چوپ کن پہ زر واسطہ۔ الم شی راست گوشیت۔ منی خیالا یک گنڈے شمبلی سر دور دیں، آئی مالیات بگی تو ٹیکس کیتے۔ ہاں کلی؟ کار مبیت۔ شما تیارے؟ چکی نی۔ واکی؟ اڑے تو برو یار جانی گورا واکی کن۔ نو واجہ ای مرد بیئے تو شاہی بگوشی کہ برے من تو راست کی دواجا برے گردے۔ منتوار۔ نو واجہ شی ہم برو دگہ سادگی بکنتے۔ تو جوست پرس منتوار۔ جوست و پرس ہم مکن تو نورس ہم ما میاری برو۔ ہمشین کہ دیگہ حاجت را تصادف پیش کرد۔ نو تا مہندس منتوار۔ حاجی بدے۔ آئی چای بدے۔ نو واجہ ہمشت کہ ما دیگہ چون رو بستری بوتگی۔ ایران شہری دواجہ و چی ہو۔ خدا شما را سلامت بکن۔ واجہ ما یاتن شما گندکا بیان بیمارستان مارا مشکل بوتا و یک کم گرفتاری بوتا نبوتا یاتن الان شما گندکا قربان۔ خدا شما را ہمین کم کہ ہتی مارا گندی پہ ما بسین۔ واجہ ما ہمین چو شما منتوارین و شما چہ خاش یاتگی و مار شاہی و گندک کت ندرو۔ ہمین کہ ما، یعنی من چہ وتی نیمگا منتواری کنوں چہ شما۔ سلامت باش۔ شما بزرگوار۔ دیر ترے ہم واجہ ما شما را ندیستہ۔ شما بزرگوار دار۔ می چمان روشن تا۔ ناکوری ہمے نوٹوپکا منی پت برتہ تصادف داتہ۔ بی بی ہم یا ورش کتہ، سکتہ کتہ، سری پہ نادراجا کپتہ۔ دوری جان من ندرو نوتوپ کئے نوراز گل؟ ہچ کہ ماسی جان، شمے پیروز آبادی ورنانے، ہچ کہ نیے۔ لال شاہی چونے؟ زبرے، چوڑے، گہترے ہنو؟ شکر گہتر بوتو۔ منی مات درد یک کشی سک من توریتے۔ منی مات بیچارہ ہیر چہ دنیا ندی، ہم پہ ما پتیت ہم ماتیت۔ گوں می کارا مریضیں کپتہ نادراہیں۔ اللہ تئی مات شفا بدہ۔ انشاءاللہ ما دعا کن اللہ تئی مات پمی زوتیاں سالم ببیت۔ انشاءاللہ خیر ببیت۔ یا اللہ۔ شمبل جان، تئی مات کجا؟ من ما چون بگوشوں؟ شمبل جان، تی خانم کجیں؟ تی زہگ کجیں؟ آ موقع نورس بر من عکسی دیم دم زہگا چارتی، الان می جند یاتون زہگا گندی۔ زانے کجا ایں؟ ہمے دتا مروارد شاں۔ بلے مروچی چونکا بگوشوں؟ بی بی زانے چیزے؟ اگاں آ بی بی و مروارد دگہ ادا بیتینا سک وش۔ واجہ مروارد نیلیتیں، زانے پچے؟ دوری، زانے ماسی جان دادا، نہ کہ شاہی ماس کمو کہ نادرا ات، ناکو باران چست بو یا برتی وتی گسا۔ مروارد ہم شتہ چست و یہ رب کنتیں۔ اگہ بزانتیں شما یاتگید، الم یہ شما را سری جنتیں۔ خدا۔ راست گوشی۔ بزان شما یاتگی، الم آیا۔ سلام همراهان همیشگی شهرین. خبرهای داغ و پرهیجان شهرین آغاز شد. شهرین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهرین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهرین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهرین با ارسال کد 14 رقمی روی محصولات شهرین به شماره پیامک 501377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهرین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهرین. شهد زندگی با شهرین. آینده را امروز ببینید. بزرگترین مگا استور کاشی و سرامیک در چابهار. عرضه کننده محصولات ایفا سرام. انواع هود، گاز، سینک و شیرآلات. چابهار، خیابان امام رحمت الله علیه، بعد از میدان فرمانداری، فروشگاه کاشی و سرامیک ایفا. تلفن تماس: 054 35 33 50 30. شعبهٔ 2، نیکشهر، بولوار آزادی. ایفا سرام چابهار، ملک رئیسی. به هوش باشید، به هوش باشید، در انتظار یک اتفاق خوب باشید. لذت بخش، زیبا، سرشار از آرامش و آسودگی. یک اتفاق در همین نزدیکی هاست. منتظر ما باشید. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس: 33 41 89 99. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کنندهٔ انواع دکوریجات و لوازم کادویی. خاطرهٔ یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهربازی پارک لاله، بالاتر از جانبازان 26. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضهٔ با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه، با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبهٔ دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبهٔ مرکزی: زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبهٔ چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. شان چه کار و چه گپه؟ ناکو جان، شری سرا مردم گپ جن. منی گپا ناحقیه نه؟ هنو منی ما نادراهه، حق منی لوگا ببیته. مروارد منی لوگ بانوکه، حق منی لوگا ببی. ما آن به سنبالو ناکو جان، چیه گوشه تو؟ تو سنبالو کیه؟ آن جاگہ ہنی مرواردی کہ ماتگ باش۔ برو پچ دا۔ برو، ما پیسری زحمت باز تی۔ برو۔ چا ناکو بارا؟ تو گوشے کہ بلکہ من نزانو، من شر زانو شان کئی گپانہ، شان تئی گپانہ، شان ہچبر مرواریدی گپان نہ۔ مرواریدی گپ نہ، نا؟ مروارید، مروارید۔ تو شمبل گون روے یا نا؟ نہ، ہچبر۔ اشکتے نا؟ مروارید، تو منی گونا نیائے؟ من چی اشکت؟ شان تئی گپ اتاں؟ ہاں، شان منی گپاں تے، من گون تو نیایاں۔ منی پت، بدی چوک تے با، من دیگہ پشی چوک داشت نکنم۔ بہ بدی چوکیہ۔ بیا، بیا ایتی شر چوک، بزیر ہن۔ حمل جان، حمل جان، حمل جان، من چوک، من چوک کجا، چوک کجا، حمل جان، حمل جان۔ واجہ، شما شاہی کار کرت نکنین، ما وت حاضروں۔ نہ واجہ، ما وتی کاران مکناں، بلے ما حاضراں۔ شاہی کار مزنیں میل و شش دلجم بیشی۔ حق کہ شمبل شاہی مروچ ماشا وتی پہ شمبل شاہی وتی حق ادا بکنین۔ واجہ، من رفت و زمینان چیز میزی بچنوں بروں شاہی لوگان شاہی زہگان بدوں۔ آکو من چاہی بور برو۔ تو نہ گوشت من ہنی دپے دروں؟ نہ گوشت؟ جنت۔ ما گوشی کہ مجا۔ ما پہ گند نہیں درا بگتے۔ او گارے واجہ کا۔ شیگا ما کشو لاٹو۔ گوہرام، اینکہ جیر پیر مکن۔ چو گجا دست بندے۔ یاگ نیاگی حکمت تے ہستے۔ حکمت ہمشی کہ شما میران لوگ مرے۔ میران بباجینی۔ مگہ تو مروچا بابا طالبی نے؟ آ سالونک تے۔ بچہ تو کجا بوتا ہے؟ ہاں؟ گوہرام۔ بلے تو بل نا، تو بل ما ہبر کنو۔ ما ترا گو من چوکا مجا۔ دو داوک، ہن اگہ نجنت، ہون ہون ریچ بے۔ دیوان تا چارگ نہ بے۔ زو کنی نا؟ زو کنی رینو؟ زو کنی؟ وطن تی۔ الو، میران جان، تو ئے؟ شہر لالے۔ زو کنو۔ دیر بو۔ ما تر راہ تے، ولی من لوٹتے بیان نبو۔ بونتا۔ ہو بے لالے جان۔ ہاں نادرو، ہو بے۔ واللہ بہ خدا قسم، ما وت منتگ ماسی جان۔ ہرچی من فکر کنی، سیل کنی، گندی نبیت۔ چون یک مدتی بیایت خوش، تا شاہی ہم درا بیت۔ خوش بیایت، شاید شما را خوش دوست بیت، ہمودن ہم نندت۔ نبی گوہر جان، پچی کہ زہگانی درس و مشق ہمدانه۔ بعد ہم شاہی پگ ہست و نیست ہمدان ہشتہ۔ شاہی ہم کہ بی وتی ماسو آدگہ براسا نبیت۔ ہنم کہ گندیت، ما یاتگ ادا نشتگیں۔ شمبل ہم وتی جندے گسا آمد۔ پہ وتی معنا سر یک دروی چہ یہ ما را یک سر یہ جنت۔ نوراز جان، خدا خیر کن پہ تو ماسی۔ بیشک۔ شمبل چی؟ شمبل کجا کار کن؟ نتوانت ای چونی وقتی شما خرجی ها بدنت۔ شمبل؟ شمبل یہ ما را در بارته۔ شمبل هنو باشه گشنگی اش ممیریت، خدا وت رحم کرته شانس۔ نوراز جان، مگه شمبل کار نکن؟ کار؟ شمبل؟ ها ماسی جان، کار کن، چوشین کار۔ کار بیکاران۔ اللہ جان ایشرا جور کتا فقط پہ کار خرابی ها۔ یکی باید بیت کار خرابی آنا جور کنته۔ چه سر ثواب ہما شاہی منی مرد و آ پیرزالن کہ شی جن و زگ ہنو لاپش سیره۔ پیسرتے شی شاہی تصادفان شی یک شعری شیپا کرتی کہ ای ناکوباران بزگ موبایل دستا گپت و برتی ہنگتی نیارته۔ آ پیرزال بزگم کت بیمارستان سکته ای کرتی۔ خدا جان، ایشرا پہ من گیبت حساب مکن، ما بندہ گناہکاری ہاں، ولی باریں شان آخر عاقبت بہ کجا برسیته؟ شان جایی سر نبوا۔ مروارید مگه معلمی نه نوراز؟ اوان زنده حال چونه؟ معلمی، ولی چونه معلمی؟ شی حق و تدریسیانه۔ چیه گوشنتش؟ روچ مزد۔ روچی که کار کنن پولش دوان، روچی که کار مکنن هیچ کسا په هیچی۔ من یگه پول ورگ داری، حرامه۔ شانی جنده لاپ گویی پولا سیر نبیته۔ بعد لوٹن ما هم خرجی دوانته۔ گویی حالی که شاهی دارید۔ آ شمبل گنده، وت گوں ہمے خبرنگاری و چی گوشنتی، آدگہ لیبجا و شان وتا سرگرمی کرتہ، انکہ پدا ای کاران گپتتی، آ پیرزال بزگ جوش جا، جوش جا، آخر آئی سکتہ کت بیمارستان کپت۔ یہ گوہار جان، یہ مئے زند و حال۔ چی بگوشی مردم؟ دودا، تو چونکا کو؟ تو تئی پت گپ زرت یا کہ من تو گوما گند و نند بکنے؟ چونکا؟ تو تئی پت گپ زرت یا کہ من تو گوما گند و نند بکنے؟ او، نا، اوڑا نیمونا کیوں ہا؟ وتون در برائیں دیسری۔ او نا، آ رندی من یه نیمون یارو وت در برائیں۔ بلے من مرچی نیمو یا باندا نیمو یا پوش چی تو بکنم، مزار جان۔ من زانو، من پت تو ہم بجا یار شہر۔ آہر من پہ وتی ہبران سران کن۔ من مانت من جیل کن، من موچ پاد کن، من بہم دور دن۔ ہمیشہ کہ من گوشوں کہ من مانت ہانو چتو بکن۔ من گوشوں بس یکی گپ بزیر بس۔ کئے گا؟ کئے گا؟ شامبلے گا؟ نہ، اڑے جگر دلے گپاں بزیر۔ چوشیں جاگاں شرتریں گپ شے کہ مارا دل گپاں بزیر۔ شاعر چی شی؟ شی دل بے میار و دل بے گناہ، اڑے دل نہ بیمارا، دل کے یکتائے، دل بے میار و۔ استاد دودا، می تمرین ہلاس بو۔ ہنو چون کنی؟ ہنو چون کنی؟ ہنو وتی دلے گپان گوش داری نادرو۔ بچکاں، چہ ہنی بعد وتی دلے گپان گوش داری۔ دلے گپاں بزیری؟ چوکاں چے گنوک کنے؟ پرچے بر کنے؟ دلے گپاں بزیری، دلے گپاں بزیری۔ پادا گون بی بر تمرین دے، پادا، پادا۔ گون بی، گون بی، ما شر پادا۔ دلے گپاں بزیری۔ اڑے دل بے میار و دل بے گناہ، اڑے دل نہ بیمارا، دل کے یکتائے۔ نورس ہمی گپان جت تو پہ وتی گوش اشکت۔ من گوشوں حق نہ ات کہ نورس پہ سما سے اتگن چوشیں گپ بجن تو مار سبک بکنت۔ مئے گپا نجت کہ تو پریشان بئے یا چہ نورس پہ درد بئے۔ من لازم دیست کہ تر بگوشوں یک راہ در گیجئے، یک کار بکنئے۔ تا وہدے کہ شاہی گوں جن چوکی دانے نتونی بدارینش۔ بلا نسبت دور ساعت دیمے شہرت مبے۔ من چی بکنوں؟ من چی بکنوں؟ پہ تئی دل من چی بکنوں؟ نورس ہم حق ہے کہ من سبک بکن، من ایر بجنتے۔ چی حقی ہے نورس؟ حق ہمشی انت کہ من غورترین براتوں نتونوں کہ شاہی بداروں۔ شاہی ساعتی کپتہ، من متونوں کہ دو روچ آئیگہ بداروں، ہئے خاک تہ سر من بی۔ من ہمشی گوشوں۔ ہنی تو لوٹے چی بکنہ؟ چی بکنوں؟ ہرچی ٹوٹل جنوں نزانوں چی بکنوں۔ نزانوں کہ یک چیزی من دل گوشی پادا تو تو نے، من نتونی یک کار تئی شر درگیجوں، من چی کنم؟ اللہ جان ترا مدد کن بے شک۔ شمبل، آ وتی پیشگیں کاراں لیبجا ہبرنگاری چون کنئے؟ آ، تو کجای فکر کنے بابا؟ لیبجا دودا مزار نتونم بدارم۔ ای چار رو حالا من پہ شاہی یک کاری کو۔ یک کاری در بگیجو کمی چار رو چه بگوازین۔ رند شرترین کاری من درگیجو۔ باور کن۔ شر، ہنی برو پہ لوگا سامان چیز بگر بیا، مردم کسی سریکہ تے دوار یک چیز ببین۔ ہچی نہ؟ نہ، پہ چیزا ہلاس بوتگے۔ تو وت پریشان مکن۔ شر الم۔ صبر کن، کجا؟ ہاں مروارے۔ کارتیں دگہ۔ شمبل، چونت بو؟ بزرگ دگہ۔ ہمشی گوشن دگہ۔ ہنو من تی کارت برم خرید کنم۔ شی پہ ما آپ آبروی، من مردینی کجا؟ مروچ من تن صحیح نہ، باند شاہی نورسن درست منی حال صحیح نہ با۔ اوہو، تو دگہ ہمشی ہمینچو مزن بکن۔ بزوری برو دگہ۔ یعنی شی مزن نہ؟ نہ، برو سامان بگر بیا۔ بچہ من ترا چیزی گوشم۔ واجہ من سر و دیا کہ بکپتیں، من بگپتیں کہ چکو تو کارمندی مبتیں۔ حالا ہمی چارکرانی کہ تو گرہ کمی۔ گڑا من چون کو، من نش گوش نکو، من نش بمرو ہمدا، من چون کو؟ ہنو چون نہ انت۔ خدا ہم ٹوہیں خدائے۔ آ چیز کہ خدا دیستہ، بندہ ندیستہ۔ ہمینچو کہ تر اے زانگ ہست پہ من دنیایی۔ تئی درستیں حیال راہ و رہبند شر انت شمبل جان۔ الم خدا جانم تئی حیال گون انت۔ ہے مروارد جان، پہ خدای کاراں باور کہ من شکی نیست۔ بزوری برو، سامان بگر، خدا درستیں کاران حیر کن۔ آدی منی دل وش بی کہ تو من چوت بزان و دورا صاحب مکنے۔ منی کار و زر کئیگ انت، ہاں؟ منیگ انت، تئیگ انت۔ حالا بیا تی پیسہ ای بیا پد دی بارتے۔ بلے من یک گپے باید انت نورس بجنوں۔ نہ، نہ، بچار نورس ہچ چیز نگوشے۔ نہ، ای بابت کہ نہ، دگہ گپے۔ واشے۔ نورس۔ ہاں۔ بیا دمانے۔ ہاں شمبل، چیے؟ نورس، ترون توار کو، بگوشون کلیدان شمے دواران بدا۔ مئے گسے کلیدانا؟ شمے گسے کلیدانا بدے منا۔ پچی؟ ہر بر من یہتون یا چیز سر گو تو شو پچی؟ پہ ہمیش کہ بچش بزان کہ شاہی تپروش و پروشن مئے لوگان شما ہمدانی۔ من گو کلیدان بدے من، من روشمی اسباب وسایلان یارم۔ تو یا بیا برے۔ نہ شمبل، نہ لوٹیت۔ ما بس سر جندے گس و جاہ گہترن۔ چو مرن، چو مانن سر جندے جاہ بہ گہترن۔ شاہی من چیه؟ شاہی من برات یا نہ؟ من ہمیں جوست ترک، شاہی من برا ہے یا نہ؟ خب ہان۔ تو ہم علم ببے کہ تو منی دینی دنیای گوہارے۔ شگہ علمے؟ دیدگ و دوری من چیه با؟ منی گوہار زہت و برا زہت با۔ پادش اش من چما۔ حقش بہ من گردنه۔ من نیلون دیدگ و دوری دل پہ چیزے حقیر ببی نورس۔ خب زانی۔ زانه دگہ ہچ۔ کلیدان بدہ، شما ہمے لوگائے۔ واہ واہ۔ من گوشوں، بلکہ تو ہم رند چہ شاہی تصادفا ادا چیر ئے؟ من چہ ہچ کسا چیر نہ اوں۔ من چہ وتا چیر اوں۔ من سوب بیتوں کہ شاہی چو پروشت پروش بیت۔ آئی ماتاں چو ہر پہل بیت بکپی دنیگا نادراہیں بیچارہ۔ ای درو منی میار انت، درو۔ من وتا مزمت لیکگا اوں۔ کس میاری نہ پرے واسطہ۔ زن تو ہاں چوش لوٹی؟ قسمت۔ چہ گپا؟ قسمت چی؟ کئی بھاگ بٹاگیں قسمت؟ اگہ من شاہی چہ وابا پاد مہ کتیں، راسکا مہ برتیں، یہ ڈولا نہ۔ من میاری گوں، من چہ گوشاں میاری گوں۔ تو وابو جان میاری مہ وت۔ بیل من ترا دل جم کنوں، نوٹوب جان۔ من وت گوں کماش و اسپریشان رپتوں شاہی چارگاں۔ ہچ کت اتئی نامی نگے۔ تئی کاپا ہم اتا گپی نہ ات۔ تئی دیوان جاہ ہم ہچ کہ تئی میاریگ نکو۔ بس دگہ۔ ہنی دے نشتے و سرکا جنے ٹویٹر۔ ہنی برو وتا ہورپ ترین، برو ود شاہی کاران بکن، وتا شیرکین کن۔ زانے؟ ادا ہوشکا نشتے گیابان تا یک بزگی عذابی رم نیلے وتا آنلاین کن، گرم داریتے، رندا بدبخت ہم چہ گوہر مری، ہنو بیا ہوینی ہم ہوپتیں تی گردنے۔ زانے، یہ جوان، یہ دور زمانگے ٹیر رکان ورنایاں، جان دراہینش منی ندروں۔ پہکان نادراہ۔ مارا ہدا بد چارے تو جان درا بوتیں۔ منی ہمسروگاں پہک معتاد بوتاں واللہ۔ نزانو وابو، نزانو۔ بچہ تو ہمدا چہ سارتی سکار مبئے کہ منا گیشتر میارباری ہاٹیگ مان نے۔ سارتی مارتیان بیل۔ برین ندروں۔ برین تر براں ملکا۔ چیا ادا چیرے؟ بدبختیں بزگ، ہند چہ شودا مرے۔ برے، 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 شود ترا کشی، تو مزن لاپی، برو۔ رو رادگ گر، من یو ٹول کو تب زوروں بیا ندروں۔ شاباش شمبل۔ ہمشی کہ شاہی سامانان یارتہ پانگ وت داشتہ، شی براتی واجہی کاری تو کتہ، ہر کس کہ واک نکن۔ پیرینا ہم دروگ نبستہ، گوشتگ ہر دستے کہ بپرشی، مہ وتی گوٹی ترنجاں۔ کوئنڈانی جاہ سر دلیں۔ تو اگہ نوکی زانتہ شاہ دور جان، ہاں، ما دیر زانتہ وت سنگتہ۔ ای شمبلی بہا بدل حرامیں۔ اڑے شی کہ مٹ ما جہان نیستیں۔ بلے پیا شرطی۔ اگہ مار تہنکا میل۔ شمبل؟ چی گوشی شما؟ شمبل چی مردی نہ کہ مار تہنا بیلو۔ زن شمبل گوشتہ کہ شمارا تہنکا ہیلون ریوں؟ نہ، بلے ہمشی کہ چو دگہ پیمیں مردم پریشان ایں۔ اپہ مانی بستہ کہ من رو کارے سرا۔ آہاں تہنکا مارا نہ لوٹی با۔ تو چیے گوشے؟ آئی بل رو کار کن، آئی برات ہمشی کپتہ نادراہ متے نپاد۔ آئی درستیں کاران سرمستر کماش نہ کہ ترا ببا سر کار بکنت۔ دودا۔ چون نہ شاہدور جان، چون نہ۔ شمبل جان زان چطوریں؟ وش نہیں بی تو زندگی، شر نہیں مرچاں نندگی۔ ارڈے ابوڑے، ارڈے ابوڑے، ارڈے۔ بیا منی بالی کپوت، بر منی حالاں بدے۔ چپ! کاگدی۔ ٹوہتر بی؟ من شمار ہمی جوست کن، شما ٹوہتر اشی بی؟ چپورتا۔ اڑے شمبل، ہاں چوشے، سنگتی ہاں چوشے، توی کنے؟ اللہ، شمبل گڑا ما چون بکنے، کجا برے ما؟ الو، سلام واجہ۔ جوڑے ڈڈے؟ وش ندروں۔ شما وشی؟ گوشن دپتوار جانہ، من و شمبل۔ سالم بہ سلامت بہ۔ واجہ یک برے شما من پہ کارے لبز داتگ ندروں۔ ہاں۔ من مروچی یاں جست پرسی کنوں۔ شمبل، ما تئی درائیں گزارش چارتگاں۔ منا تئی ہمے سول و سلاہ والا گزارش سک لگتا۔ من گوشاں کہ اے کارے رندا یل مکن، چیا کہ سک شوقی کارے اور مارا سک پسند بیت شمبل۔ استاد منتوار، شمئی دلبڈی۔ من گوشاں کہ تو ادا یاتکگے گزارش گرگا نا؟ نا، کارے واسطہ۔ من گوشاں کہ تئی دوربین ہمے کش و گور ایں کہ چیا کہ تئی جست ناحق نہ شمبل۔ دوربین نہ استاد۔ من گوشاں کہ مشمی ملک ءَ بازیں درد است انت کہ پیش دارنگ نہ باں، بازیں مشکلی است۔ بلے من کارے واسطہ۔ ما تئی کار سک پسند بیتے، چیا کہ مارا تئی کار سک پسند بیتے، تو مئی مشکلان پیش دارنے۔ مشمی ملک توکا انچیں دود و ربیدگ ہستن کہ دنیا توکا گندگ نہ بن شمبل۔ ادا دگہ کئے ہست تو منا بگو شان پیش دارنی؟ تہنا کس کہ شان پیش دارنی شمبل تو ئے، دگہ ادا کس نی شان پیش بدارنی شمبل جان۔ تو گور کو کہ من تنی ساعت تو باور نکنے ہچ کس پہ کار رو نجت۔ بلے دگہ زانن تو منی پارٹی سنگت ئے۔ تی کار چی ایں حالا؟ کار مچ ایں۔ منا سنگتے ءَ سئے بلڈنگ وتی واسطہ بستگی۔ پت، مات، برات، گوار، چک، درو یک جاگہ ایں، درو لاپ ورگ ءَ ہمے گازیل کشی ءَ گوں۔ گازیل کشی؟ ہو، گازیل کشی۔ تو زانے گازیل کشی چی ئے، چیچو زر ریما؟ روئے؟ چون بگوشن روگ کہ حالا کجا شی؟ کئے؟ ہم تی سنگت، ہم گازل کش۔ دیم کیسگا نہ، کش کیسگا بچار نی۔ نہ گورکاک تر ہر چی کہ ما بگوشن تو ہنچو چپورتی بکن۔ ہر چی ما ترشن تو یک حبری در بیا۔ شمبل، سئے روچے مرد منت ما گپتگاں، تئیگی راضی کتا کہ ترا ببارت گوں۔ کئے شی؟ تو شر ہم زانے، انی کئیتیں۔ کمبرے نا۔ کمبر؟ سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهدین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 50001377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 33418999. صبحونه مربای کدکنوی شهدین. به به! شیشه‌های زیبا و هویجای شیرین. نهار خوشمزه با رب شهدین. به به! عصرونه کمپوت گیلاس شهدین. شام خوراک لوبیا، خوراک بادمجون. آخ جون! سلیقه ما رو خوب می‌دونه شهدین. شهدین خوش رنگ و خوش طعم و مزه، همیشه آماده، همیشه تازه. تو سفره باز شهدین. شهد زندگی با شهدین. شهدین بدون مواد نگهدارنده.